اللہ الرحمن الرحیم۔ اللهم عرفني نفسك، فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك، فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك، فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني. يا رب محمد وآل محمد، عجل فرج قائم آل محمد، وصل على محمد وآل محمد۔ اپݨی اور میری بخشش واسطے صلوات پڑھ چھوڑو۔ اور تمام مرحومین جنہاں دی اولاد امجاد اس پاک ذکر وچ موجود ہے، انہاں دی بخشش واسطے صلوات پڑھ چھوڑو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ آواز بلند تر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ يا غياث المستغيثين، سبحان اللہ، سبحان اللہ۔ ويا ملجأ الآملين، نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا. سبحان اللہ۔ وكثرة عدونا وشدة الفتن بنا وتدهور الزمان. واقعاً دعا خطبے چ میں 12ویں آقا دے ظہور دی پڑھداں۔ اس واسطے جو 12واں آسی تے سیداں دا ویہڑا آباد تھیسی۔ بسم اللہ۔ تہاݙا مزاج مصائب سݨݨ دا ہے۔ مصائب دیاں ݙکھیاں راتاں اپݨے وطن تے ٻہہ کے پئے رونے انہاں کوں جیڑھے سفراں چ ودے رلدن۔ ممبر دی قسم ہے، ماں اوں ویلے تئیں نہیں سمدی جب تک بیٹی کوں نہ سماوے۔ میں نوکر۔ ماواں اوں ویلے تئیں نہیں سمدیاں جب تک ٻال نہ سم ونڄن۔ آپ اندازہ لا، رات دا ویلا ہووے، اٹھاں دی سواری ہووے، جنگل دا موقع ہووے، بابے دے قاتل نال ہووے۔ مرحبا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ رات دا ویلا ہووے، اٹھاں دی سواری ہووے، بابے دا قاتل نال ہووے، رووݨ دی اجازت ہی نہ ہووے۔ آہدن شیعہ روندے کیوں ہن؟ ماتم کیوں کریندن؟ اڄ 29 محرم دا دن ہئی۔ منبر دی قسم ہے، ہر جا تے حسین دی اوں دھی دی پوڑی وچھی ہوئی ہے، جیڑھی تھکی ہوئی تاں ہئی، ݙکھی ہئی، سمݨ تے دل وی منگدا ہئی، لیکن نہ سڄے سم سڳدی ہئی، نہ کھٻے سم سڳدی ہئی۔ میں دو مقامات تے شہادت پڑھ کے آیا کھڑا۔ شہادت میݙا مرشد پڑھسی، لیکن ݙکھاں دے وچوں کوئی ہک ݙکھ تاں میں سݨا چھوڑاں۔ سارے تاں اوہی نہ پڑھ سڳسن۔ پہلا ݙکھ ہے جو سیداں دی 4 سالاں دی ٻڈھڑی ݙاݙی ہے۔ زندگی تھوڑی ہے، ݙکھ ڈھیر ہے۔ اللہ تیریاں دھیاں دے پردے سلامت رکھے۔ بسم اللہ۔ رات دا ویلا ہے، اٹھ بھڄدے ویندن۔ ٹٻاں دا موقع ہے، ظالم اٹھ بھڄیندے ویندن۔ خیال آیس جو ہر کوئی تاں سم ڳیا ہوسی، میں جاڳدی ودی آں۔ اٹھ دے پندھ کریندی ودی آں۔ یا ہکل ݙتی ساݙی، بابا تیݙی یتیم دھی آں۔ بابے دے قاتل کوئی ایہو جیہاں پرسہ ݙتا ہے۔ قرآن دی اے سورت رحل توں زمین تے آ ڳئی۔ آپ اندازہ لا، کربلا توں گھن کے شام تک تیݙا چوتھا امام ولولہ دھرے، اٹھ نہ بھڄاؤ، میݙا پور مکدا ویندے۔ چند قدماں تے ونڄ کے حسین دی سانگ رک ڳئی ہے۔ بہت بڑا نام ہے علامہ شیخ باقر ملبوبی، آیت اللہ گلپایگانی دے دفتر دے مسئول۔ انہاں ایک کتاب لکھی ہے، محرم دی پہلی توں گھن کے 30 ذی الحج تک۔ انہاں لکھا، ݙینہہ کیڑھا ہئی، آل محمد تے ظلم کیڑھا تھیا ہے۔ انہاں آکھیا، ہک عجیب جیہاں رات ہئی، ہر کوئی ستا ہویا ہئی۔ حسین دی دھی محمل توں زمین تے آئی ہے۔ چند قدماں تے ونڄ کے بابے دی سانگ رک ڳئی ہے، سانگ رکی ہے۔ ظالم سجاد کنے آ ڳئے، ݙسا تیݙا بابا ٹردا کیوں نہیں؟ پھپھی اماں پور کوں سنبھال۔ رات the time I, شاید رات ڈھل ڳئی آئی۔ اے او ݙکھ ہے جیڑھا تیݙے چوتھے امام مدینے چ ونڄ کے ݙسائے۔ رو رو کے آہدا ہئی، کلمہ پڑھݨ والیاں تاں نندراں کریندیاں رہیاں نے، جیندا کلمہ پڑھیندا ہئی، او اٹھاں تے سفر کریندیاں رہیاں نے۔ وأمنا بسهر الليالي، رو رو کے آہدا ہئی، اتنا جگوائے نانے دی امت جو میݙے پرداداراں دی بینائی کمزور تھی ڳئی ہئی۔ آہدی ہے، سجاد ٻچڑا، میݙے بھرا دے سینے تے سمݨ آلی کوئی نی۔ انہاں قدماں تے ٹر پئی ہے۔ ݙو ہکلاں ݙتیاں نس۔ آہدی ہئی، یا سکینہ، وبأي واد ضيعوك يا بني، وبأي أرض طرحوك يا بني۔ کن ڳئی معصومہ پھپھی ڳلیندی ودی آ۔ جا او ڄلدی ہے، جتھ بھا ٻلدی ہے۔ مینوں منبر دی قسم ہے، او شیعہ میاݨی آلیو، محلہ ہی تہاݙا اپݨا ہے، علاقہ ہی تہاݙا اپݨا ہے، شہر ہی تہاݙا اپݨا ہے۔ ماواں دے کولوں ٻچے موجود ہن، پیواں دے نال ٻچے موجود ہن۔ جیں ویلے مجلس مکسی، ہر بندہ اپݨے ٻالاں کوں سنبھلیسی، ماں اپݨی دھی کوں سنبھلیسی۔ بالفرض کہیں ماں دا ٻال نہ ہویا، آکھسن ونڄو کریم حیدر شاہ کوں آکھو اعلان کراوے، میݙا ٻال گم تھی ڳیا ہے، حالانکہ خطرہ ہی کوئی نہیں۔ او جنگل دا موقع ہا، زینب دے یتیم آئن، اٹھ بھڄدے ڳئن، ٻال جھڑدے ڳئن، ہکلاں مریندی آئی، آہدی آئی میݙے یتیم۔ مرحبا، مرحبا۔ آہدی ہے کتھاں رل ڳئی ہے، بابے دے سینے تے سمݨ والی۔ آہدی ہے میکوں ولدی ݙے، پھپھی ڳلیندی ودی آ۔ بس ہک یا ݙیڈھ منٹ چاہندا، ماتمی عزاداری وی ہووݨا ہے۔ ہکلاں جو ماریاں نس، جلدی نہیں ملی۔ ٹرݨا پئے ڳئے علی دی دھی کوں۔ کجھ فاصلے تے جو ڳئی ہے، ݙٹھس کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی ٻچی دا سر جھولی چ پاتی ٻیٹھی ہے، او ٻالاں تے پیار دا ہتھ ٻیٹھی پھریندی ہے۔ پچھدی ٻیٹھی ہے، کیویں ودی نبھدی آ؟ آہدی ہے، جݙاں دا بابا مرے، میکوں نیندر نہیں آندی۔ جݙاں دا بابا ٹریا، میکوں سینہ نہیں لبھدا۔ بابے دا قاتل جھݨکاں ݙیندا۔ دور دور توں نگاہ پائیس۔ دل اچ پیار تے محبت پیدا تھی ہے جو کوئی تاں ہے جیڑھا ساݙے نال مہربانی ودا کریندے۔ آہدی بھائیوال ایویں ݙوہیں ہتھ متھے تے رکھے۔ آہدی اے کوئی نیک مستور ہے جیڑھی یتیماں تے رحم ودی کرینی ہے، میݙے یتیماں کوں پیار ودی ݙینی ہے۔ اڄے پہلے تاں الویندی ٻیٹھی ہئی، ول ٻچی کوں ریت تے ٻہایس چا، اٹھی کھڑی ہے، موت دی پٹی ٻدھی ہوئی ہئی۔ آہدی اے زینب ایݙی اڄڑ ڳئی، ماں کوں نیوی سنڄاتا، ماں نال نال ودی آ، تیݙے اٹھ ودے بھڄدے، ماں نال نال ودی آندی۔ حوصلہ، حوصلہ۔